ڳئی۔ السلام علیکم دوستو، میکوں امید ہے کہ سارے دوست ٹھیک ٹھاک ہوسو۔ اڄ دی ویڈیو شروع کرݨ پہلے اگر تساں ساݙے چینل کوں سبسکرائب نہیں وے کیتا تے سبسکرائب کر گھنو تے نال گھنٹی دے نشان کوں دبا گھنو۔ ولا شروع کرنے اڄ دی مزیدار ویڈیو۔ السلام علیکم، میں ہوں محمد زید خان، تساں ساݙے یوٹیوب چینل حق نواز خان۔ امید ہے کہ سب دوست ٹھیک ٹھاک ہوسن۔ میں ہوں محمد زید خان، تساں یوٹیوب چینل حق نواز خان۔ اب اگر آپ ہمارے چینل پر نئے ہیں تو آپ ہمارے چینل کو بھی کر دیجیے سبسکرائب اور ساتھ دیے ہوئے بیل آئیکن کو دبانا نہ بھولیے۔ اڄ یار عید دے ترے تاریخاں مک چکن تے ول جیڑھا ہے اڄ اساں تہاکوں ݙسیسوں جو ساݙی عید کیویں گزری ہے۔ عید جیڑھی ہے ترے تاریخاں ختم تھی چکن عید کوں۔ یار ایں دفعہ ساݙی عید چس دی نہیں گزری، ایں دفعہ ساݙی عید خراب تھی ڳئی ہے۔ یار اساں نشرک پارک ونڄݨا چاہندے ہیں۔ ایں دفعہ اساں نشرک پارک ونڄݨا چاہندے ہیں، ساݙی عید خراب ہو ڳئی۔ اساں کوئی کوئی انتظام کیتی کھڑے ہاسے، پارٹی اور وغیرہ۔ ویسوں یار، اساں پارٹی منیسوں، کیا کیا انجوائے کریسوں۔ یار، ساݙی عید خراب ہو ڳئی۔ اساں پارک نہیں سے ونڄ سڳے، ہیں واسطے ساݙی عید ہی خراب تھی ڳئی ہے۔ اساں جیڑھے کپڑے ݙتا ہاسے نویں درزی کوں سیوݨے، او درزی او سوائی کپڑے رلے چا تے بھڄ ڳئے۔ ہاں یار۔ اساں جیڑھے دکان تے ونڄݨا کیتے شے شنگڑی یا بوتل وغیرہ گھنݨ ڳئے ہیں، اڳوں دکاناں بند ہن، او آکھن اساں نشرک پارک ٹرݨ پھرݨ ویسوں۔ عید دا موقع ہی نہ تاں واسطے دکاناں بند ہن، سارا کجھ بند ہے۔ ہماری عید خراب ہو گئی۔ ہاں، تو ساݙی عید خراب تھی ڳئی ہے۔ ول اڄ جیڑھے عید ختم تھی ڳئی ہے تے ول ساکوں مساں ٹائم ملے۔ اڄ یار ول ہݨ ساکوں ٹائم ملے تے ہݨ ول اساں ہݨ پارک جو تھی تے آندے پئے ہیں، چل عید مک ڳئی ہے۔ ہماری عید خراب ہو گئی۔ اساں ول عید والے ݙینہہ کھاں اتھوں کر امب پٹݨ تے امب والا جوان پچھوں لڳ پئے۔ ہماری عید خراب ہو گئی۔ اساں پنڈوں چݨݨ آئے تے ہݨ کتی پئے جو کتی دی درجے دی ہوندے۔ ہماری عید خراب ہو گئی۔ اساں ول عید والے طریقہ ڳئے، اتھاں کے روز سڑک تے نلکا کھڑا ہئی، اوں تے اساں کے پاݨی پینے تریہہ ݙاڈھی لڳی ودی۔ پاݨی پیوݨ ڳئے تے اڳوں نلکے دی ہتھی ترٹ پئی۔ ہماری عید خراب ہو گئی۔ اساں سی موٹر سائیکل تے آکھے، اساں آکھے ٹرݨ پھرݨ ونڄوں، اڳوں پٹرول آ، خود پٹرول پمپ کائنا ہئی۔ ہماری عید خراب ہو گئی۔ اساں یار عید والے طریقہ ڳئے گھروں، اساں کے گھروں پیسے گھن تے ول ڄلدے ہیں پارک، انجوائے کرینے ہیں تے مزے مرینے ہیں۔ انہاں پہلے پیسے نہیں ݙتا تے انہاں کے ڈانڈے گھا کھتو۔ ہماری عید خراب ہو گئی اس وقت۔ ول اساں اے اتھاں کر گھا پٹے سے، گھا میں پٹ تے اتھاں کر رکھے تے پچھوں آ تے ٻکری گھیل تے ڳئی ہے پئی۔ ہماری عید اس وقت خراب ہو گئی۔ اساں ول اتھاں ڄموں پٹݨ، ڄموں دا لڑ ترٹے تے اساں تلے ڈھہ پئے۔ ہماری عید خراب ہو گئی۔ یار، اساں اتھاں کر چوپے لائے سے، چوپے ڄمے کر۔ ہماری عید خراب ہو گئی۔ امید ہے کہ تہاکوں ساݙی اڄ دی ویڈیو اچھی لڳی ہوسی۔ اگر تہاکوں ساݙی ویڈیو اچھی لڳی ہے، ساݙے چینل کوں سبسکرائب کریسو تے نال گھنٹی دے نشان کوں دبیسو۔ ولا ملسوں اڳلی ویڈیو، تب تک کے لیے اللہ حافظ۔ امید کریں ساݙی اڄ دی ویڈیو اچھی لڳی تو سبسکرائب کرو، ساتھ ہی بیل آئیکن کو دبانا نہ بھولیے۔ ملتے ہیں نیکسٹ ویڈیو میں، تب تک کے لیے اللہ حافظ۔ الوداع۔